ته نماز پنج وقت پڙهو، سڀني کي تاڪيد ڪجي ٿو، هٿ مٿي ڪري واعدو ڪيو. اهو صرف ٺلهو واعدو نه آهي دوستو، هي ڪو سياسي واعدو ڪونهي ڪو، جو واعدي ڪرڻ کان پوء واعدي وٺڻ وارو به وساري ڇڏي، واعدي ڏيڻ وارا به وساري ڇڏين. هي واعدو ڪيو سچو، پڪو، ته نماز ۾ ڪڏهن سستي نه ڪندؤ. نماز پنج وقت ادا ڪندؤ ۽ ان سان گڏ پنهنجي رب سان، الله سان محبت ڪندؤ ۽ الله سان جيڪو محبت ڪري ٿو، خدا جي مخلوق سان اهو پيار ڪندو ۽ پنهنجي اندر اهو احساس زندگي جو مقصد حاصل ڪيو. هي دولت گڏ ڪرڻ وارا هزارين لکين آيا، اهي دولت ڦٽو ڪيو هليا ويا، اهي قبرن ۾ پيا آهن، دولت ڪنهن جي آهي؟ ڪنهن ٻئي جي هٿ ۾ هلي وئي. دولت ڪنهن سان گڏ رهڻ واري ناهي، ان کي اوتري اهميت ڏيو جيتري ان جي حقدار آهي. ان کان وڌيڪ اعليٰ ۽ ارفع شيء الله جي محبت. صحابه اها ئي ته شيء حاصل ڪئي هئي جو پنهنجي جان کان وڌيڪ، پنهنجي مال کان وڌيڪ الله جي ذات سان محبت ڪندا ها، منهنجي آقا و مولا آنحضرت صلي الله عليه وسلم جي ذات سان محبت ڪندا ها. ذڪر ڪمايو ڪثرت سان، ڏسو توهان جي قلب تي ڪيئن اهو رنگ چڙهي ٿو.